فارسل لي قصيدة، اقسم بالله عايد اسمعكم اياها. القصيدة يا الربع تشوش، والله تشوش، والله تشوش. عايد اسمعكم اياها. الرجال ذا طلع دوسري، ثم درى بعدين اني انا مشهور في السناب فقط، درى بعدين. اسمعكم اياها، اعطوني رايكم في القصيدة، تشوفون هذا الرجال شاعر ولا لا؟ بسم الله. لا اشبكها على مسجل دقيقة. للمواقف رجال شرواك وللشعر أوقات. علق. وموقفك معي. علق. يا لعن ام الحظ يا شيخ، علق بالله. يلعن ام حظي انا، يلعن ام حظي، ليش حظي كذا؟ انا لله وانا اليه راجعون. لا اله الا الله، الله يبعد منا ذا العالم العيون الحاسده. كويس يلا okay، ما مداني اسمعكم، اقول لكم فرحان. اسمع. أخي العزيز سعود القحطاني، للمواقف رجال شرواك وللشعر أوقات. اسمع. وموقفك معي في رجال ألمع موقف يذكر ويشكر ويستحق التقدير. طبعا رفيقكم يحب المدح، صاير أخق على المدح، أي أحد يمدحني أخق عليه، بياخذ اللي عندي كله، بس يحب المدح الولد هذا، مدري من تالي صاير يحب المدح، ما أدري إيش فيه. والقصيد وله بغريب على شرواك يا سعود، وهذه القصيدة كتبتها وأنت تستحقها وكفوا لها، آمل قبولها والعذر على النقص والتقصير. يا سعود الطيب ما هو على مثلك غريب، طيب من روس قوم عريب جدها، موقفك برجال ألمع معي طب الطبيب، قمت باللازم والأبيات كفو قدها، قلت أبشر بالسعد واعتبرني لك قريب، واعتزيت بعزوة ويل منه ضدها، وما مشيت إلا الوضع منتهي لو هو صعيب، أشهد أنك وافي واللزوم تسدها. الجمايل عند شرواك دايم ما تغيب، تستحق المدح يا سعود بتزل شردها، ولا غرابه وانت قحطاني وقرم وذيب، ربعك زحول المراجل وتحمي حدها، ما خذتك الشهرة وشفت نفسك يا النجيب، والعرب لو يتعبونك محال تردها، ما تعرف الكبر من يطلبك له تستجيب، ما تعرف الكبر من يطلبك له تستجيب، التواضع ميزتك والمزوح تودها، جامع طيب وشهرة ورجل ما تهيب، تعشق الطالات والكايدات تهدها، واصلا بار بأمك وما تطلب تجيب، كل ما تملكه ترخصه، كل ما تملكه ترخصه همك سعدها، وابشر ابشر بالتوافيق من رب الرقيب، الوصل حرز من الحاسدين وحقدها، واشهد لك يا بليه، واشهد لك يا بليه، وكل لك صحيب، ذي حقيقة والحقيقة لزوم نعدها، ليت والله كل مشهور مثلك يا العريب، ليت والله كل مشهور مثلك يا العريب، وافي وكفو وسيرتك ذعذع ندها، جعل مثلك في سعادة وزود يلبيب، واقبل بيوت تخصك غزير عدها، وسلامتك طال عمرك والعذر على النقص والتقصير. أخوك عامر بن عبد الرحمن بن قنان الدوسري.